زخبركم 7 فرعان كوين اللوم اللي تحصو زينا أغرب لكم. عروستات زينا نأبالات مبل 30 زوريا هجراوي أقلقلوت أبصلات مرتزكاير زلو وفرن قاسون زملكات سمينار تواهيبو أب ممحدار كبابي على قدر زناب أب سبن أبايتن قد توريدو بريطانيا كاب إيروباوي حبرت بزي سمم عن تداوت أداء بتعطى صافي كيزايد تسجيو أب إكوادور وسخ واقع ندادي نمقوام استجمر سلامة وسلفي ناب نعبي أمريحو أغرب زينا يوناس أبراهام زرزراتي قتصل أب منستر تمرتي وانا دايركتر كفلي حفشاوي تمرتي أتو موسى حسين نايب زحلف قدام حموشتة تقمتين أبالات مبل 33 زوريا هقراوي أقلقلوت قاس أبصلات تمرتي زقبر زلو وفري بمنصر زلو بدهوتات سمينار هيبو علما نايتي سمينار رافلتون نقحات المنسيات تمهارو أب سلاسل زلو عمام بمبراخ ترحيو نزل عدلات بقبو تتقيمهم أبركتهم نمعزازيو محبراو فتحي زنقسا هاجر نمهنات صاب النقبرو زلونا قالسي تمرتن سرحنتهم كان دعت كنايم دحر مبالا تومسا زكاير زلو قزيف وفري بقوع فلتات زحلاقات وعقمن أقل قلوتن زونن حبرة السب نمهنات مخانون زا تبابع عن فتحي زو كم زلون بسفيحو قليزهم نزر كحنا أقربوتن تمرتي بزملكات أبزهابو مقلت صدما أبزه حلفنا ناصرنا عمتات بزحي تمهارو كاب كلتا 240 شح ناب لعلي 600 شح بزحا أبيات تمرتي كاب كلتا 258 ناب أستات شحن 600 بزحي أبيات تمرتي تكنيك المويان كاب كلتا ناب شمونتي بزحي ممران دما كاب 5 شحن كلتا 200 ناب 10 شمونتي شح كم زدايا بتغيسو مبزحت أنت كالات تمرتي أبترحوق كبابيتات مدكوانن نقاس مسرح محبراو فتحي زدرع مخانو قليسوهم رسم ممهر كلاي درجة بيت مرتوار سايكالو ممهر رسوم قبري وطن عزازي معكل سلطانة هقراوي أقلقلوت كولونيل دبساي قدن بقدوم كله بحجر درجة زكاية سعرن وفرن بقندو ناب منسيات زقان مخانو بمتكاس منسيات بقع فلتات عتيقهم برهمة سايهم نموحاس أبرتعهم كسعرن بسنة مقبار كمل على السونات زخاخيرهم تمهارو أب زغربو ريتوتات بقعتن تودادارنتن تمهارو أب بقعت ممهران سلزمركوس من سلطان ممهران عبي كولحتاك وهابو ليلا مستاريخاويان بوتاتات هاجر أكال مسرح ممهران مستمهران كخون زبلن كال ريتوتات ناغريبام هماديج أنفر زوبا دبباوي كيح بحرين سلسة وارح بأسرارها عمق إذا سلطنن عسر أبالاتو بربعة تكمتيا مرقو حرافيتي تشنفر ويزرو سعدي إبراهيم أبتسنا سرعة أبزس مع طقال هما ديدك أنستيو أفريتي كوينن بقطبا نفسن نكخلاك أتصالي سرحلو زلو مخانو تغيسا اتن سلطنتي ورحاوي كفليت النهاب كاز تود بسلطنا أكال ناتو كم زخونا قليزا مايا بقتصالي سراح زمع بالمخانو بمتكاس دما سلطنت رخيبا اون زلو عدل كم مبقس وسيدن بسراح كمع بلوات زخاخيرا أب مداتا سلطنت نزغسمو مايا زت ريو عقمن زنصبارق مريت أغريبا أب نصبا جندا أب ممحدرات كبابي دنقولو العلاين تحتين سلسة ممحدرات كبابي كتما جندا أب زركبا عسرتو حدابية تتمرتن زمهارو ميتن سوسان تسقوما تمهارو ناو تتمرتي بحجز تعديلو وكيل بيت صحفة عيون محبراوي دحنة نابتن وصبا ويزرو مريم أحمد اتي بشماقل أبية تتمرتن محدرتن تتساني عز تعدل ناوتي تمهارو بقطباوي تسقم كاب ما أرد تمرتن خيبا خروز علم مخانو قليسا ولدنا يتم حجز تجبر لهم تمهارو بوجنهم اتحجز دقم تمرتهم نخقصرون تودار درتي كخونون زت تبابع كم زخونه قليسهم أب نص سبعة تسنين من محدار كبابي على القدر بربعة تكمتي كاب ساعة شوعات مشات نحد ساعة زواقعه وبلاس تحوسوا برتو عزناب أب سبن أبايتن قد أوريدو بتحرق 10 سبات أبايتهم أب العليهم بمفراسو 4 كابون بخبي تاسيم أب هوسبيتال تسني اللي يكم زلو زقلته أم حداري من محدار كبابي على القدر أتوم محمد إدريس عسران كلتن أبايتون كم زعانوا وقليتهم نتوم أبايتهم بمفراسو بزي مسألة لتريفهم زلو وقنات مدقاف هزبي كتحقاقز مخانو أكايد سرحتن وصبا
ወይዘሮ ኣኽበረት ዮሴፍ ገሊጻ ነበርቲ ኣብ ዝሃቦ ርእቶ ከምዛ ዓይነት ተርእዮ ኣብ ዓሊ ግደር ድሕሪ ናጽነት ናይ ፈለማ ከም ዝኾነ ገሊጾም ናብ ዜናታት ወጻኢ ንሰግር ኣለና ብሪጣንያ ካብ ኤውሮጳዊ ሕብረት ብዘይ ስምምዕ እንተዳወፅያ ዕዳኣ ኣብ ውሽጢ ዝሓለፈ 60 ዓመታት ዝለዓለ ክኸውን ከም ዝኽእል ክኢላታት ቁጠባ ጠንቂቖም ተተወጢኑ ዘሎ ናይ ምውፃእ ስጉምቲ ብዘይ ስምምዕ ምስ ዝትግበር መጠን ልቓሕቲ ሃገር ናብ ልዕሊ 100 ቢልዮን ዩሮ ክብል ተኽእሎ ከም ዘለዮም እቶም ክኢላታት ስጋኣቶም ዝገልጹ መሰረት ግምታት ናይቶም ክኢላታት መጠን ልቓሕ ብሪጣንያ ዝመጽእ ዓመት ልዕሊ 50 ቢልዮን ዩሮ ክበጽሕ ከም ዝኽእል እዚ ድማ 2.3 ሚእታዊት ናይ ጃምላ ሃገራዊ እቶታ ምዃኑ ተፈሊጡ ኣሎ ቀዳማይ ሚኒስተር ቦሪስ ጆንሰን ብሪጣንያ ኣብ መወዳእታ ናይ ዝወርሒ እዚ ብስምምዕ ወይ እውን ብዘይ ስምምዕ ካብቲ ሕብረት ጠቕሊላ ክትወፅእ ምዃና እዩ ዝገልጽ ዘሎ ይኹን እምበር ሓያሎ ብሪጣናውያን እቲ ስጉምቲ ኣብ ከቢድ ማሕበረ ቁጠባዊ ጸገም ከይሽምሞም ብምስጋእ ብትሪ ይቃወሙ ኣለዉ እታ ሃገር ጠቕሊላ ቅድሚ ምውፃእ ምስ ኤውሮጳዊ ሕብረት ቁጠባውን ካልእን ስምምዓት ንምኽጣም ን3 ዓመታት ዝቐጸለ ዲፕሎማስያዊ ጻዕርታት ከተካይድ እኳ እንተጸንሐት ክሳብ ሕጂ ፍረ ከም ዘይተረኽቦ ጸብጻባት ይጠቕሱ ኣሜሪካ ትኽተሎ ዘላ እገዳ ዘሰነዮ ንግዳዊ ፖሊሲታት ንዓለማዊ ስርዓተ ንግዲ ኣብ ሓደጋ ውዲቕዎ ከም ዘሎ ኢራን ወቒሳ ብሰንኪቲ ዘይሕጋዊ ዝበለቶ ፖሊሲ መጠንን ዓይነትን ንግዲ በብእዋኑ እናንቆልቆለ ይመጽእ ከም ዘሎ ከም ሳዕሜኑ ድማ ሓያሎ ሃገራት ግዳይ ክኾና ይረኣያ ከም ዘለዋ ገሊጻ ብዘይካዚ እቲ ንግዳዊ ፖሊሲ ኣብ መንጎ ሃገራት ዝፈጥሮ ዘሎ ንግዳውን ዲፕሎማስያውን ዘይምቅዳው ብቐሊል ዝጥመት ከም ዘይኮነ እታ ሃገር ገሊጻ ኣላ ኣሜሪካ ብልዕሊ ዝተፈላለየ ሃገራት ተጽድቆ ዘላ ቁጠባዊ እገዳታት ካብ ሓያሎ ወገናት ተቃውሞ ይገጥሞ ከም ዘሎ ይፍለጥ ብዘይካዚ ኢራን ውድብ ንግዲ ዓለም ሓያላን ሃገራት ብሓፈሻ ኣሜሪካ ድማ ብፍላይ ትኽተሎ ዘላ ሓደገኛ ንግዳዊ ፖሊሲታት ንምግዳእ ስጉምቲ ብዘይ ምውሳዱ ክሳብ ክንደይ ተዳኺሙ ከም ዘሎ ዘመልክት ምዃኑ ኣፍሊጣ እቲ ውድብ ኣብ ዝዋን እዚ ኣብ መንጎ ኣሜሪካን ቻይናን ተኸሲቱኑ ዘሎ ንግዳዊ ዘይምቅዳው ንምህዳእ ዝጥቀስ ተራ ከም ዘየበርከተ ክግለጽ ጸኒሑ እዩ ውድብ ንግዲ ዓለም ተዳኺሙ ከም ዘሎ ዝገለጾ ብርክት ዝበላ ሃገራት መሰረታዊ ምትዕርራይ ከም ዘድልዮ ክገልጻ ጸኒሐን ኣለዋ ኣብ ኤኳዶር ወሰኽ ነዳዲ ብምቋም ኣብ ሳልስቲ ዝተጀመረ ሰላማዊ ሰልፊ ናብ ናዕቢ ብምምርሑ ሰብኣውን ጸጥታውን ክሳራታት ወሪዱ በቲ ገና ከምዚ ሓደ ዝግለጽ ዘሎ ህዝባዊ ናዕቢ ዝበዝሑ ኣባላት ጸጥታ ከም ዝኾኑ ዝተገልጹ ኣስታት 80 ከም ዝቆሰሉን ልዕሊ 500 ኣብ ቀይዲ ከም ዝኣተውን ሰብ መዚ ኤኳዶር ኣፍሊጦም እዚ ብማሕበራት ሰራሕተኛታት ከም ዝተወደበ ዝግለጽ ዘሎ ሰላማዊ ሰልፊ ኣብቲ ሃገር ኣብ ውሽጢ 10ታት ዓመታት ካብ ዝተኻየደ ተመሳሳሊ ሰልፍታት ዝዓበየ ምዃኑ ተፈሊጡ መንግስቲ ኤኳዶር ኣብ ዋጋታት ነዳዲ ምትዕርራይ ከም ዝገብር ብምትካስ ዝካየድ ዘሎ ሰላማዊ ሰልፊ ከቋርጽ ኣጠንቂቑ ኣሎ እቲ ክስተት ሳዕቤናት ናይቲ ኣብቲ ሃገር ተፈጢሩ ዘሎ ሕፅረት ባጀት ምዃኑ እዮም ጸብጻባት ዝገልጹ እቲ ሃገር ሕፅረት ባጀት ንምግታእ ዝሓለፈ ወርሒ መጋቢት ምስ ኣህጉራዊ ማዕከን ገንዘብ ናይ ልዕሊ 4 ቢልዮን ዶላር ስምምዕ ህጹጽ ልቓሕ ከም ዝኸተመት ይገልጽ ዝኸበርኩም ሰማዕትና ዜና ቅድሚ ምፍጻም ኣርእስታቱ ክደግመልኩም ንኣባላት መበል 33 ዙርያ ሃገራዊ ኣገልግሎት ኣብ ጽላት ትምህርቲ ዝግበር ዘሎ ወፍርን ገስጋሱን ብዝምልከት ሰሚናር ተዋሂቡ ኣብ ምምሕዳር ከባቢ ዓሊ ግደር ዝናብ ኣብ ሰብን ኣባይትን ጉድኣት ኣውሪዱ ብሪጣንያ ካብ ኤውሮጳዊ ሕብረት ብዘይ ስምምዕ እንተዳወፅያ ዕዳኣ ብተዓጻጻፊ ከይዛይድ ተሰጊኡ ዜና ኣብዲ ፍጸም